اللہ تعالیٰ نے اپنے کلام پاک وچ اتنا کچھ فرمایا ہے کہ کل نفس ذائقۃ الموت، ہر نفس نے موت کا ذائقہ چکھنا ہے۔ تیسرا، کوئی چیز جیہڑی چکھنے والی ہے، کھانے شمار نہیں ہونی۔ ہر لفظ تے غور کرسو کہ چکھنا کھانے شمار نہیں ہونا۔ اگر ماہ رمضان ہے، کسے بندی نا مالک سخت طبع ہے، وہ نا، مرد بھی ایک جیسے طبع نے تو نہیں نہ ہونے۔ کوئی سخت ہونا، کوئی نرم ہونا۔ جس بیوی نا مالک سخت طبع ہے، تو او اس کی ہانڈی پر مار لئی پینا۔ اے لون بائی سٹے زیادہ ہے، مرچاں زیادہ بائی چھوڑیاں ای۔ ایہو جیاں گلاں پروں۔ اس بیوی کی آرڈر ہے کہ روزہ رکھیا ہوئی ہانڈی چکھ سکنی۔ اس واسطے آرڈر ہے کہ اپنے مالک کولوں بچن واسطے روزہ بھی رکھیا آیا۔ ہانڈی چکھ سکنی تے روزہ ٹٹنا نہیں۔ اس تو ثابت ہویا کہ چکھنا کھانے شمار نہیں ہونا، میرے دوستو۔ اس صرف اس صدمے کی رونے ہاں کہ ایک بندہ ساڑے تو وچھڑ گیا، اس دا ملنا سانوں مشکل ہے۔ ہر گل قابل غور ہوسی کہ اساں کی ملنا اس دا مشکل ہے۔ ڈاکٹر ٹیکہ لانا، آپریشن کرنا، 2 گھنٹے واسطے، 2 گھنٹے واسطے وہ بندہ زندہ مویا شمار ہونا۔ جس جگہ تو مرضی ہے ٹکڑا لا لو، کوئی ہوش حواس نہیں، لیکن میعاد 2 گھنٹے ہے۔ تے اس عزرائیل نے ٹیکہ لگنا بندے کی، اٹھ نہیں سکنا، ورنہ موت نہیں ہے۔ اے او ذائقہ ایسا ہے اس نا کہ پھر اٹھن نہیں دینا، ورنہ موت نہیں ہے۔ بندے وچ مرن والی شے ہے ہی نہیں۔ کس طرح اربعہ عناصر، اربعہ عناصر آنے چواں جزاں، اگ، ہوا، پانی تے مٹی، چواں چیزاں نا انسان تیار ہویا ہے۔ یہ چارے اس دے وچ موجود ہیں، جس کا ذکر پہلے سپارے چ بھی فرشتیاں اللہ کی آکھیا، یہ چارے جزاں مخالف ایک تھاں کٹھیاں کرنا، ایک بم بن جاسی۔ کیوں سائیں صاحب؟ یہ بڑے خون خرابے کرسی۔ تیری عبادت واسطے اس تھوڑے نہیں ساں۔ کیسے اس آدم کی بنانا ہے؟ جلے اس آدم دے امتحان آئے، انہاں مشکل معرکیاں چوں جلے نکلیا، تو فرشتے بھی تکی حیران رہ گئے۔ پنجواں، روح من امر ربی، جس نال اے زندہ بھی ہے تے مویا بھی ہے۔ روح مرن والی شے نہیں ہے۔ ہن میں تساں کی آکھی سی، ہر گل قابل غور ہے۔ کوئی بندہ دنیا تو جنہیں سفر کر جانا، جڑے میں ساں کہن لگا، بزرگاں کہڑے ٹائم دم دتا ہے، لفظ دتا ہے، جڑا کسے نوں دے دینی کوئی چیز۔ بزرگاں کہڑے ٹائم دم دتا ہے، کہڑے ٹائم جان نکلی ہے، لفظ نکلی ہے، کہڑے ٹائم روح پرواز کر گئی۔ یہ کوئی نہیں آخنا کہڑے ٹائم روح ہوئی، جو روح بقا ہے، فنا نہیں ہے۔ روح بقا ہے، فنا نہیں ہے۔ میں آپ تساں کی ایک مثال دیاں۔ جاپان آلیاں اک گڈی بنائی، سیل باؤ، حرکت کرنی، جہاز اپنے پیا اڈرنا، او گڈی کیا کیا کرنی آ، سیل کڈ لو تے گڈی کھلو جانی۔ او جاپان نی ورتی ہوئی، اے رب نی گڈی ورتی جیڑی تہاڈے سامنے ہے، تسی ہو۔ میاں صاحب عارفاں نے کھڑی، سرکار نے فرمایا، سپاں اندر موتی کردا، سپاں اندر موتی کردا، رکھ کے قطرہ پانی، شکماں وچوں باہر آنے صورت بی بی رانی۔ واہ۔ تو میرے دوستو، صرف انتقال ہے، ٹرانسفر ہے۔ جس طرح اک آدمی بمعہ بال بچے انگلینڈ رہنا ہوئے، بمعہ بال بچے انگلینڈ رہنا ہوئے، تے اتھوں اپنا پتر بھیجی سکے کہ تو پتر پاکستان دوڑ، دادی دادے کی، ساریاں اپنے کنبے قبیلے کی ملی آ، انہاں نال وچھڑ گیا۔ لیکن جلے انہاں کی ملسی تو خوشی ہوسی، ساڑا پوترا آیا ملنے واسطے اساں کی۔ اتنی کچھ بات ہے میرے دوستو، ہم سے بچھڑنا، ان سے ملنا۔ واہ۔ اک او سرکار نے فرمایا سی، جے میں جاگاں، جے میں جاگاں، میرے جاگن نال کی ہوندا؟ جے میں جاگاں، میرے جاگن نال کی ہوندا؟ جے کم بخت ہوئے نصیب سوہنیا۔ اے بدلے ہستی وچ رنگا رنگ لوک آئے نی۔ اے کوئی ہس رہیا، کوئی رو رہیا ای۔ اے جو بھی گیا، او گیا افسوساں دے نال۔ اے او بھی ہتھ بل باقی جوڑیا۔ میرے دوستو، سرکار علی نا قول ہے، سرکار علی نا ایہہ قول ہے کہ میرے ارادے، میرے ارادے ٹٹن تو ظاہر ہویا رب ہے۔ والدیناں نے دلاں چ کتنیاں خوشیاں ہونیاں، کتنیاں خواہشاں ہونیاں۔ ہیں جی، ساڑا ایہہ بچہ جوان ہوسی، اس نی شادی کرساں، خوشی کرساں، بھیناں بھرا، برادری، کنبہ، سارا کچھ سدساں، ہے ہے رنگ کرساں۔ لیکن ایہہ نہیں پتا، ادھر سوچاں میں انور کچھ ہور بہہ کے، ایہہ خبر فیصلہ ادھر کی ہو رہیا ای۔ اے ذائقہ موت دا چکھنا ہر حال پیندا۔ اے سفر ایسا ہے جیڑا نہیں ٹل سکدا۔ اے داغ ایسا ہے جیڑا نہیں لہن والا۔ اے داغ ایسا ہے جیڑا تا حیات صفحہ ہستی تو مٹنا نہیں۔ اے داغ ایسا ہے جیڑا نہیں لہن والا۔ اے سکا موت دا شجر نہیں پھل سکدا۔ یا رمضان۔ اے ویران کر دیں وی خوش رنگ گلشن، اے نوخیز بہاراں نوں کاپی رہندی۔ اے اک دن جانا انور مڑ کے نہیں آنا۔ ہائے گل ہوسی اک دن کیوں جے ہوندی رہی۔ شاعر کہنا بیلیا، سخن مندی دی علت نہیں حسن گندے۔ سخن مندی دی علت نہیں حسن گندے۔ کیا کشتِ قلم دے اُتے درد ہوئے بویا جانا۔ اے کدرے درد بے درد دے تیر چلدی اے۔ اے کدرے قسمت انجام نوں رویا جانا۔ اے نال لگدے رہندے وقت زندگی دا۔ اے پر موت دا داغ نہیں دھویا جانا۔ اے انور موت دے مارے نہیں مردے جیندے۔ ہائے ہائے۔ اے دن نوں چین نہیں، راتاں نوں سویا جاندا۔ اے میرے ذہن وچ یاداں پرسوز رہسن۔ ہائے میریاں اکھیاں وچ تیری جوانی ہوسی۔ اے اتنا جلدی اس محفل توں اٹھے نہیں آئے۔ اے تو نہیں سوچیا پچھے ویرانی ہوسی۔ اللہ قسم نہ یاد پرانی ہوسی۔ اے جان والیا عدم دے دیس رلے۔ اے تیری یاد مینوں لگاتار آوے۔ اے تیرے باواں جس دن بے تاب پانی، اے نہ ہی چین آوے، نہ قرار آوے۔ اے مشکل اے، اے مشکل اے جے عدم آباد وچوں، او نہ کوئی خط آوے، نہ کوئی تار آوے۔ اے در کوئی دیواں تسلیاں پیا دل نوں۔ اے شاید پرت کے میرا دلدار آوے۔ بادشاہ صاحب سرکار نا شعر سی کہ ایویں تسلیاں سہارے دل نوں دینا کہ مت شاید تو پرت کے آ جائیں، پر اتھوں اس ملک عدم وچوں اج دن تک نہ کوئی واپس آیا، نہ کوئی خط آیا، نہ چٹھی نہ تار۔ تے سرکار یہ گل ہے تانے، پر کدی ایسا بھی ہوئے تو آ جاویں۔ ہو تو نہیں سکنا، پر ایک سہارا ہے دل نوں تسلی دین واسطے۔ پر کدی ایسا بھی ہوئے تو آ جاویں، کی ہوئے؟ اللہ قسم، اس دل نوں قرار آوے۔ ہستی خزاں رسیدہ پھر جاگ اٹھے، دل ویرانے تے مڑ کے بہار آوے۔ صاف آکھاں اغیار خیالاں نوں میں، دل دے گوشے وچ کوئی خبردار آوے۔ پر اے سب دل بھلان دے قصے انور۔ اے صرف دل کی تسلیاں دینے والیاں باتاں ہیں۔ اے سب دل بھلان دے قصے انور۔ ساجن آوے تاکہ اعتبار آوے۔ جیڑا داغ جدائی دا لا گیا ہے، نہ میں وچ مویا تے نہ سجراں وچ۔ بستر ہجر دی ایسا سلا گیا ہے۔ ایسا چپ جویتڑا نسیا ہے، نہ کوئی دلاں دی پچھ پچھا گیا ہے۔ سندر چال، او تیز رفتار تیری، سندر چال، او تیز رفتار تیری، میری چھاتی امید دی ڈھا گئی ہے۔ صدقے، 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 صدقے جاواں انہاں شرمیلیاں توں۔ صدقے، صدقے جاواں انہاں شرمیلیاں توں۔ خبرے کیڑی گلوں شرما گیا ہے۔ بڑے شوق دے نال سی پیار پایا، بڑے شوق دے نال سی پیار پایا، پر چند روز نہ ساجن نبھا گیا ہے۔ ہوئی اساں توں کیا تقصیر ایسی، ہوئی اساں توں کیا تقصیر ایسی، یا کئی چھڑا گیا ہے۔ پچھے سچ تے بیلیا میرا، پچھے سچ تے بیلیا میرا، مینوں خاک دے وچ ملا گیا ہے۔ پر کیا دیکھ لینے، دیکھ لینے شخص دا حال آ کے، جے کدی نال تقدیر آ گئی۔ ہاں ہاں۔ ہاں ہاں۔ میرے دوستو، جس وقت بچہ پیدا ہونا تے والدین نے دل وچ ہزار ہا خوشیاں ہونیاں، آسرا ہو جانا، امیداں ہو جانیاں، تے کسے نیاں رب پوریاں کرنا تے کسے نیاں ادھوریاں رہ جانیاں۔ تے جس وقت ایہو جہا واقعہ ہو جانا، جوان پتر ٹر جانا، تے والدین نی آہ و زاری یا فریاد اس طرح دی ہوندی ہے، کس دی وفا تے امید رکھاں؟ ہائے ہائے۔ کس دی وفا تے امید رکھاں؟ دنیا تاں ہے ہی بے وفا ہے۔ کس دی وفا تے امید رکھاں؟ دنیا بے وفا، صاحب وفا ٹر گئے۔ بڑی عقل والے، بڑی عقل والے، بڑی شکل والے، صاحب دلبر دلربا ٹر گئے۔